بابا خير آهي واٽر تي ڇا آهي ڪهڙو موقف ڏيڻ ٻڌائيندا؟ ڪجهه ڪونهي ڀاء. ته تڏهن پوء واٽر بند ڪيو ويٺا آهيو خير آهي ٻڌاء ته خبر پئي. ڪٿي آهي واٽر هلي ٿو. واٽر بند نه پوء ڇو خير رات کان پوء پوليس آهي واٽر خبر ته پئي. پيٽرولنگ ڪيون پيا بابا. نه پيٽرولنگ هجي هن واٽر ته پي ٽي آء جو هجڻ ڪري اهو اهو ضرور آهي. پي ٽي آء جو واٽر هلي پيو نه اوهان جو بند. واٽر بند پيو ڇو ڪرو واٽر بند پيو آهي واٽر پي ٽي آء هلي. ڪنهن بند ڪيو آهي؟ قسم کڻ نه بند آهي. بند آهي آئون قسم کڻان ٿو بند آهي. ڪنهن ڪيو؟ تو ڪيو بند ڪري سروي ڪيو اچي ٻيو ڪنهن ڪيو؟ کڻ نه کڻ قرآن بند آهي. ته نه بند بند آهي آئون قسم کڻان ٿو ڇو؟ کڻ قرآن واٽر تنهنجو هلي پيو. معنيٰ هي پرائيويٽ داروغو بلدار. ها السلام عليڪم سر سائين ڪو موقف ڏيڻ ڏيندا اسان کي. بابا اسان گشت ۾ آهيون پنهنجي ڊيوٽي جي حساب سان. پر ڊيوٽي سائين رات کان پوء ڇا هي هڪڙو ئي واٽر رهيو آهي يا ٻيا به واٽر آهن؟ پر روٽ اسين ته نوڪري ڪيون ٿا پنهنجو ڊيوٽي ڪيون ٿا گشت ڪيون ٿا. بس گشت ڇا هن منهنجو واٽر چوري آهي يا ڪو ڀڳل هجي ته ٻڌايو. چوري ڪونه تنهنجو واٽر هلي پيو بس اسان جو. واٽر منهنجو ڪٽو لڳو هلي پيو رات کان پوء سروي منهنجو واٽر کي بند ڪر رات کان پوء سروي داروغو ويٺو آهي داروغو ويل هي سروي رات کان پوء منهنجو واٽر بند ڪري ويٺو آهي پوء تان تان. واٽر ۾ ڪوئي ڪٽو ڪونهي ڪوئي بند ڪونهي واٽر. هو ڇا ڏسي وڃو ڪٽو ڪونه لڳو پيو. اسان جو واٽر سان تعلق ڪونهي ايريگيشن وارن ڄاڻو پڄو توهان. سائين تون ٻڌا تنهنجي ٻه ڪهڙي پوسٽ آهي ڇا آهي تون؟ مان سروي سان گڏ آهيان سر. نه سروي تون آهين ته پرائيويٽ آهين نه. سيڊا ۾ نه نه سيڊا ڇا جي سيڊا سيڊا ۾ آيو آهي ته توهان جي واٽر بند ڪريو. نه بابا اسان ته صاحب سان گڏ آهيون. معنيٰ آهين آهين ته پرائيويٽ نه. پرائيويٽ سمجهي نه نه معنيٰ نه توهان ٻڌا آهين ته پرائيويٽ آهين نه. نه سيڊا سيڊا ۾ هجو ته توهان جو چيئرمين هجي نه. تان جو ڪٿي چيئرمين سيڊا وارو چيئرمين ڪٿي. چيئرمين ڪون آيو. نه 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 چيئرمين ڪون آيو تان ٻڌايو نه چيئرمين ڪون آيو تان ائين. صاحب سان صاحب سان ڳالهاء. بس صاحب سان صاحب کان منهنجو ويو ٿو وٺڻ منهنجو قانوني حق آهي وٺي سگهان ٿو مون. ها ڀلي وٺي.